مثل الذين كفروا بربهم أعمالهم كرماد اشتدت به الريح في يوم عاصف لا يقدرون مما كسبوا على شيء ذلك هو الضلال البعيد۔ ہما مردمانی درور کہ وتی پرورتگار ءِ نہ منوک بتگ انت، آیانی عمل چو ہما پر ءِ پیمایاں کہ آئی سرا تیزیں گواتے ءَ کشت، ماں ترندیں گواتے ءِ روچا ہچ دستش نہ رسیت وتی کٹتگینانی سرا۔ ہمش انت دیریں گمراہی۔ بزاں انچو کہ بلاہیں و تیزیں گوات پرا انچو بال داں کہ ہچ پشت نہ کپی، کافر ءِ نیکیں کارانی درور مثال ہمے پیمیں، چو کہ آیانی عملانی تہا شرک و کفر ہور گوں، نی ہمے کفر و شرک آیانی عملاں انچو بال دینت کہ بلاہیں گوات پرا بال داں و قیامتا آیانی نیکیں عملاں ہچ مزے و ثوابے نیست۔